আসসালামু আলাইকুম ওয়া রাহমাতুল্লাহি ওয়া বারাকাতুহু নাহমাদুহু ওয়া নুসাল্লি ওয়া নুসাল্লিমু আলা রাসূলিহিল কারীম আম্মা বাদু ফাউযু বিল্লাহি মিনাশ শাইতানির রাজীম বিসমিল্লাহির রহমানির রহিম ইন্না আরসালনাকা শাহিদান ওয়া মুবাশশিরান ওয়া নাযীরা صدق الله العلي العظيم وبلغنا رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاه والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى اليك وصحابك يا سيدي يا حبيب الله الصلاه والسلام عليك يا سيدي يا رحمه للعالمين الصلاه والسلام عليك يا سيدي يا محبوب رب العالمين اللهم صل على سيدنا ومولانا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وقوت الأرواح وغذائها وبارك وسلم وصل عليه رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم هو الحبيب الذي ترجى شفاعته لكل حول من الاحوال متهمي محمد سید القونین والثقلین والفریقین من عرب ومن عجمی ثم الرضا عن ابی بکر وعن عمر وعن علی وعن عثمان ذی الکرم اللہ جل مجد الکریم دی حمد و ثنا اور حضور نبی اکرم نور مجسم رحمت دو عالم صلی اللہ تعالی علیہ وآلہ وصحبہ وبارک وسلم دی ذات اقدس اتے ہدیتاً تحفتاً درود و سلام آپ دی تعریف توصیف اور نعت مبارکہ تو بعد کافی دیر تو تسی دوست احباب کریم آقا صلی اللہ تعالی علیہ وسلم دا ذکر خیر سن رہے ہو نظم اور نثر دے اندر قبلہ پیر صاحب دی زیارت بھی کر رہے ہو اور علماء کرام دا بیان بھی سن رہے ہو وقت بھی کافی ہو گیا ہے دوست احباب دے کہن تے بالخصوص ماسٹر اصغر صاحب دے حکم تے پیر صاحب دی زیارت بھی کرنی سی تے میں حاضر ہویا ہاں چند منٹ نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم دی شان عظمت جڑی رب کریم نے قرآن کریم دے اندر بیان کیتی جڑی آیت دا کچھ حصہ میں تلاوت کیتا ہے وہ ترجمہ پیش کر کے اجازت چاہواں گا حاضری ہو جاوے رب کریم نے ارشاد فرمایا انا ارسلنا کا اے محبوب ہم نے آپ کو بھیجا ہے نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم دی آمد بھی اللہ نے بیان کیتی آپ دی بعثت بھی بیان کیتی آپ دی رسالت بھی بیان کیتی آپ دی نبوت بھی بیان کیتی مختلف طریقیاں دے نال کدرے تے رب کریم نے ارشاد فرمایا کہ جاءکم من اللہ نور و کتاب مبین تحقیق آ گیا تواڈے کول اللہ دا نور تے ایک روشن کتاب کدرے فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم البتہ تحقیق رسول آیا تواڈیاں جاناں دے وچوں جیڑا تواڈے نال بڑی بڑی محبت کردا ہے تے تواڈی تکلیف نو اپنی تکلیف محسوس کردا ہے
تے مومنہ دے نال او دا جڑا رشتہ اے او رعوف ہوندہ اے رحیم ہوندہ اے ماں دا بھی رشتہ ہوندہ اے بڑا پیار والا ہوندہ اے بڑا محبت والا ہوندہ اے بڑا چاہت والا ہوندہ اے ماں دا ایک رشتہ اے جڑا بغیر کسے لالج تو ہوندہ اے بغیر کسے لوب تو ہوندہ اے بغیر کسے مقصد تو ہوندہ اے قدرت نے ماں دے دل دے اندر ایک مامتا پائی اے ایک محبت پائی اے ماں دی محبت نو اوہی بندہ سمجھدا اے جدے اتے رب دا خاص کرم ہوندا اے بڑے بڑے بدبخت تسی ویکھو گے ماواں انہاں دیاں کولوں ڈر دیاں ہوندیاں نے کہ میں بولاں گی تے پتہ نہیں اگوں پتر کس طرح بولے گا اج تسی ویکھ لو اپنے اپنے کسی دوسرے نہیں کیونکہ دوسرے دی غلطی بڑی چھیتی نظر آتی ہے اپنی غلطی نظر نہیں آتی اسی اپنی غلطی نو غلطی سمجھتے ہی نہیں خود سوچو کہ میں جدو بولنا وا تے میری ماں چپ ہو جاندی ہے تے ماں بولن تو پہلا کنی بار سوچ دی ہے کہ میں بولنا تے خورے پتر ہولی بولے گا یا اچھی بولے گا یا چڑک دے وے گا ماں دا پیار اونوں مجبور کردا اے پتر گالیاں دے وے پتر چڑک دے وے پتر کچھ بھی کہے پھر بھی ماں ہمیشہ او دی پھلے دی دعا کردی اے کئی ماواں ہزاراں ماواں دا پیار اکٹھا کیتا جاوے تے اینا نہیں بندا جنہ محبوب کریم نو ساڈے نال پیار اے تسی ازما کے ویکھ لو اے تسی ہن گھراں نوں جاؤ گے نا تے ماں تہاڈے انتظار چ بیٹھی ہوے گی ہر بندہ یہ سمجھدا ہے کہ جڑا میری ماں میرے نال پیار کردی ہے کسے دی ماں کسے نال نہیں کردی کوئی بدبخت ہوے گا جڑا آندا جی سارے دی ماواں کردیاں میری ماں نہیں کردی ایسے بھی ہوندے نے زندگی گزر گئی ہے رات نوں ادھی رات نوں گئے ہاں محفل ملاد تو سرگی ویلے پہنچے ہاں 12 بجے پہنچے ہاں 10 بجے پہنچے ہاں یہ نہیں سی پتا لگتا کہ میں دروازہ پہلا کھڑکانا کہ میری ماں دروازہ پہلا کھول دوں تے تقریباً تہاڈے نال وی انجی ہوئے گا ساری رات بچہ گھر نہ جائے تے ماں جاگ دی لیکن ایک وقت آؤں ہے پر ساری مصیبت ہے سانو سمجھ بھی آدھی آؤں گی جدو ماں چلی جاندی ہے پھر سانو سمجھ آتی ہے کہ ماں کا رشتہ کی سی پھر اسی آنے ہاں کہ یار جنوں میں گالاں کڑھدا سا جنوں میں چڑکدا سا جدی میں گل نہیں سا سنتا اج وہ سایہ اتریا ہے تو میں کنا کلا کلا پہ لگ رہا ہوں ایک وقت آتا ہے ماں فوت ہو جاندی ہے بندے نو افسوس تو ہوتا ہے لیکن ماں ہوں قبراں چلی گئی عجیب صاحب ہے ماں فوت ہو کے قبراں چلی جائے تے دعا شاید نہ کرے لیکن میرے آقا صدیاں تو 14 صدیاں تو قبر چ رہ کے بھی ساڈے واسطے دعا پہ کرتے ہیں بالمومنین رؤوف الرحیم ایسا رشتہ رب کریم نے مومنہ دے نال محبوب کریم دا بنایا ہے کہ جسے جویں جسم تے روح دا رشتہ ہوندا ہے روح چھڑ جاندی ہے جسم نو بندہ مردہ ہو جاندا ہے لیکن ایسا کوئی وقت نہیں آتا جدو محبوب اپنے امتی نو چھڑ جان اور جدو وہ چھڑ جان تے پھر وہ بندہ چلدا پھردا مردہ ہوندا ہے ماں چھڑے روح چھڑے تے جسم مردہ ہے مصطفیٰ چھڑن تے ایمان مردہ ہے تے جسم دی زندگی ہے 50 سال 60 سال 100 سال آخر ایک نہ ایک دن انہیں مرنا ہے کلو نفس ذائقہ الموت تے جیڑا مر گیا ضروری نہیں کہ وہ ختم ہو گیا بلکہ ایک نوی زندگی شروع ہوتی ہے جس طرح ماں دے پیٹ ایک زندگی سی دنیا تے آئے تے ایک زندگی قبر دے اندر ایک زندگی پھر حشر دے اندر ایک زندگی پھر حشر تو بعد جنت یا دوزخ دے اندر ایک زندگی اے جسم دے مراحل نے یعنی بندہ مر کے ختم نہیں ہوندا ایک نوی زندگی شروع ہوندی ہے
القبر و روضت من ریاض الجنہ و حفرت من حفرات النار. قبر یا جنت دے باغاں چوں باغ اے یا جہنم دے گڑیاں چوں گڑا اے. ایک نمی زندگی اے, یا اتھے عذاب ہوندا اے یا اتھے ثواب پیا ملدا اے. لیکن جسم دی بہرحال روح خارج ہوئے تے ایک زندگی ختم. اذا مات الانسان انقطع عمله الا من ثلاث. جو انسان مرد ہے تو دے سارے عمل منقطع ہو جاندے نے سوائے تین عملان دے. اے انسان مرے تے پھر وہ واسطے عمل ہو سکتے نے, اپنے عمل منقطع ہو گئے. لیکن تسی کرو میں کر اپنے والدین واسطے مومنہ واسطے تو ختم نہیں ہوئے. کئی لوگ نے نا جاہے لوکاں دے نبی کریم نے فرمایا عمل منقطع ہو گیا ہن تہاڈا ثواب نہیں پہنچدا. بھئی نبی کریم نے ہے او دے عمل منقطع ہو گیا, اے نہیں آکھیا او دے واسطے عمل منقطع ہو گیا. اے او دے واسطے جدی روح نے چھڈیا. لیکن یاد رکھو جنوں مصطفیٰ چھڈن نہ او دے عمل کم نہ او دے واسطے عمل کم. مصطفیٰ کریم دا جڑا رشتہ ہے او ماں نالوں کئی درجے اگے وے, ماں نالوں کئی رتبے اگے وے. ایتھے بڑی بڑے رشتے, بڑیاں بڑیاں یاریاں, بڑے بڑے تعلق, بڑیاں بڑیاں دوستیاں. لیکن تسی ازما کے ویلو بچپن دے یار اور ہوندے نے, جوانی دے اور ہوندے نے, بڑھاپے دے اور ہوندے نے. ملک بدلے تے یار بدلدے نے. میں پاکستان ساں ہور یار ساں, وانڈو ساں ہور ساں, شہر گیا ہور ہوئے, دفتر گیا ہور, سکول گیا ہور, اینو چھڈیا اے دبئی گیا تے ہور. ایتھے وقت بدلنا یاریاں بدل دیاں نے, ایتھے ملک بدلنا یاریاں بدل دیاں نے. غریبی دے دوست ہور ہوندے نے, امیری دے دوست ہور. جدو غریب ہوندا ہے غریباں نال یاری, جدو امیر ہوندا ہے تے امیراں نال یاری. ایتھے حالت بدلنا یاریاں بدل دیاں نے, ایتھے حسیت بدلنا یاریاں بدل دیاں نے, ایتھے وقت بدلنا یاریاں بدل دیاں نے, ایتھے ملک بدلنا یاریاں بدل دیاں نے. لیکن کوئی ایسے بھی ہوندے نے جڑے بچپن تو لے کے تے آخر تک یاریاں نبھاندے نے. ایسے کئی نے, زیادہ نہیں, تے مل جاندے نے. بچپن تو یاری لگی سی تے جوانی چ بھی ہوئی, ملک بدل نال بھی ہوئی, حیثیت بدل نال بھی ہوئی, عمر بدل نال بھی ہوئی. لیکن پھر بھی ایک وقت آندا ہے جدوں وہ سارے بھی چھڈ جاندے نے جڑے کہندے سی مراں گے نال تیرے. اج چھڈ کلیاں ہی وہ غم خار ٹر گئے. چانن میرے دیدار نوں کہن والے انے خوہ اندر تکا مار ٹر گئے. پاندے رہ جو پھلاں دے ہار گل وچ, سٹ کور تے پھلاں دے ہار ٹر گئے. کہندے میری سرکار نہ تھک دے سن, چپاں وٹ کے میری سرکار ٹر گئے. کوڑی دنیا تے شان گمان کوڑا, سچے لوگ کردے پکار ٹر گئے. تے کسے پر تے ظہوری نہ ویکھے سارے کے کر کے میرے یار ٹر گئے. کوئی ایک تے رک جاندا, کوئی ایک دے واپس آ جاندا کہ یار اج اس ساری ساری رات اسی کٹھے بیندے ہاں, کٹھے تاش کھیڈدے ہاں, فلماں ویندے ساں, کٹھے ماز اللہ استغفراللہ چوریاں کردے ساں, یا کٹھے بہ کے رب دا ذکر کردے ساں, یا کٹھے بہ کے میلادا مناندے ساں. یار اج کلے نوں چھڈ کے ٹر چلے ہاں, کوئی ایک اوتھے رک جاوے. کدی ویکھیا جے کسے نے کہ کوئی یار اوتھے قبر تے, بلکہ لڑائیاں شروع ہو جاندیاں. اوئے مولویاں تے کم ہی کون نہیں, ایڈا لمبا جنازہ شروع کر دیتا سو, ساڈیاں دکاناں بند نے, ساہ دفتر جانا ہے, میرے پیچھے بچے نے, میرا آیا بے. اوئے لڑائیاں شروع ہو جاندیاں نے. چند منٹ اسی ذرا لمبا جنازہ ہو جائے تے رولا پا دینے ہاں. جڑے ایڈے ایڈے یار ہوندے نے, جڑے ایڈے ایڈے رشتے دار ہوندے نے, انہاں نوں بھجن دی جلدی ہوندی ہے. بڑے بڑے یار لیکن قبر وچ کوئی نہیں. جڑے قسماں کھاندے نے تیرے نال جیاں گے, تیرے نال مراں گے, تیرے نال ہر چیز ہے. سارے دے سارے جڑے کہندے سی مراں گے نال تیرے, اج انہاں وی بازیاں ماریاں نے. تے جڑے نین ٹک دے سن تینے راتی, اج انہاں وی باریاں ماریاں نے. تے جدوں باغ وچ خزانے وال کھولے,
पंछी उड़ गए मार उड़ा रही ने, मोहम्मद बूटिया झूठा ही जग सारा, सचिया मेरे आका दियां जा रही। कैसा कैसा रिश्ता बनाया है रब्बे करीम ने, बिल मोमिनीना रऊफुर रहीम, मोमना दे नाल ओ रिश्ता बना दिता है कि जिथे सारे छड़ के आ जाते ने। महबूबे कायनात ने फरमाया बुखारी शरीफ दी हदीस है, जदो तुसी दफन करके वापस टुरदे हो ना ते ओनू दो फरिश्ते आके उस वेले बिठा देंदे ने, ओ तुहाडे चलन दी जुतियां दी आवाज सुन रहा हुंदा है, जदों तुसी वापस पलटदे हो उदों तुहानूं पुकार रहा हुंदा है। हज़रत साद रज़ी अल्लाह तआला नूं फौत होए ते बुखारी शरीफ दी हदीस है, फौत होने तो पहला उन्हें वसीयत की थी कि मेरी कबर दे उत्ते उन्नी देर खलोते रहना है जिन्नी देर एक ऊंट ज़िबा करके उहदी खलड़ी उतार के उहदा गोश्त बना के तकसीम किया जाता है उन्नी देर मेरी कबर उत्ते खलो के रब का जिक्र करना। जे तुसी जिक्र करते रहोगे तो मैं फरिश्तियां नूं जवाब छेती दे लवांगा। जदों बंदा टुरदा है तो वह कबर आला पुकारदा, मेरे भराओ मेरे बच्चियो मेरे दोस्तो मैनूं कित्थे चढ़ चले, सवाल करने वाले उस वेले सिर ते खलोते ने। जेड़े मोमिन वास्ते आउंदे ने उन्हां दा नां है मुबशर ते बशीर, ते जेड़े बुरे वास्ते काफर वास्ते मुनाफक वास्ते आंदे ने उन्हां दा नां है मुनकर ते नकीर। फरमाया हदीश दे अंदर आउंदा है कि अगर कोई कबर दा अज़ाब ना हुंदा सिर्फ मुनकर ते नकीर दी शकल ही वेख ली जांदी ते इह ही बड़ा अज़ाब सी, उसले बंदे दी की हालत होवेगी, उसले बंदा किनू पुकारे, कौन पहुंचे उथे। पुछदे ने मन रब्बो का मा दीनो का मा कुंता तकूलु फी हाज़र रजुल, दस आउण आलिया की दीन है तेरा, केड़ा तेरा रब है। उस वेले बंदा घबराया हुंदा है, बंदा मां प्यो भैन भरा दुनिया सारी चीजा छड़ के आया हुंदा है, इन्ना घबराया हुंदा है, उसले कौन होवे जिहड़ा उहदे कोल पहुंचे। असां ते अज तीकर नहीं सुनिया कि मां ने आख्या होवे कि मैनूं नाल दफन कर दिओ, एडा प्यारा रिश्ता, एडा प्यारा एडा मुहब्बत वाला रिश्ता, अज तीकर को मां नाल दफन होई है, या मां आके दी बजाय मैनूं दफन कर दिओ, मैं इहदी जिहड़ा सवाल दा दे जवाब देंगी। कोई नहीं, उत्थे इक्को जात है कि जदों फरिश्ते सिर ते खलोते होन पुछदे होन मर रब्बो का मा दीनो का मा कुंता तकूल फी हाज़र रजुल, उत्थे मेरे महबूब कहणगे ठहर जो ये डीवी जल्दी की है, हुणे तुहानूं दस दिंदा मेरा रब अल्लाह है। यानी नाल जवाब ही पे दस दे ने, ये नहीं आंदे हुणे तुहानूं जवाब दे देगा ना, नाल जवाब ही पे देंदे ने, हुणे तुहानूं आखेगा मेरा रब अल्लाह है, हुणे तुहानूं दस देगा। फिर एदो ही एक मुश्किल वक्त है जिदे बारे रब्बे करीम ने कुरान करीम दे अंदर फरमाया है, यौम यफिरुल मरउ मिन अखीहि व उम्मिहि व अबीहि व साहिबातिहि व बनीहि। फरमाया क़यामत दे दिन बीवी खामद कोलों, खामद बीवी कोलों, भरा भैन कोलों, भैन भरा कोलों, वालदैन औलाद कोलों, औलाद वालदैन कोलों, सब एक दूजे कोलों फरार हो जाएंगे। हालत ए वे मुस्लिम शरीफ की हदीस है, हालत ए वे कि मां अज जेड़ी बच्चियां तो जान देंदी है, ये जदों मां जहन्नम वेखेगी ना ते अल्लाह नूं अर्ज करेगी बारी ताला मेरे पुत्रां नूं सुट दे मैनूं बचा ले। एडा सख्त देने, एडा मुश्किल देने कि मां जहां अकलौते को छोड़े आ आ कह के भुलाते ये है। थे मां फरार हो गई, मां छद गई, प्यो छद गया, पैना परा छद गए, लोग अपने अपने पसीने दे विच डुबे होंगे। महबूबे करीम ने फरा किसे दे गुनावा दा पसीना दे गोड़िया तक, किसे दा गुनावा दा पसीना दी नाफ तक, किसे दे गुनावा दा पसीना दे गले तक, किसे दा गुनावा दे पसीने दे अंदर, वो अपने गुनावा दे पसीने दे अंदर
ٹبیاں لا رہا ہوئے گا اُدھے ہاتھ بھی نظر نہیں آنگے، اُتھے ساری دنیا نفسی نفسی پکار دی ہوئے گی، اُتھے ایک کوئی رشتہ کام آئے گا، بالمؤمنین رعوف الرحیم، ساری دنیا اُتھے نفسی نفسی پکار رہی ہوئے گی، ایک میرا تے تو اڈا آقا امتی امتی پکار رہا ہوئے گا۔ اس حالت دے اندر آنگے محبوب، جدو ویکھن گے نا امت دی حالت، تے اس حالت دے اندر آنگے کہ محبوب کریم صلی اللہ تعالی سے زاروں قطار روندے ہوں گے، آپ روتے جائیں گے، ہم کو ہساتے جائیں گے، جتوں دی لنگن گے امتی جڑے نے خوش ہو جائیں گے، وہ دیکھو آیا میرا حامی، وہ دیکھو آیا میرا رہنما۔ اس ویلے رب کریم دی بارگاہ دے اندر جا کے سجدہ ریز ہوں گے، تیرا باکھے گا ارفع راسک یا محمد، محبوب سر تے چکو نا، ایڈا لمبا سجدہ، سر تے چکو، سل تو تا، محبوب منگو تے صحیح، جو منگو گے میں دیاں گا، جو منگو گے میں دیاں گا، وشفا تشفا۔ بڑی گلتے یہی ہے نا کہ آج جنہ گناہگاراں نو جنہ میریاں حداں توڑیاں انہاں نو آکھو گے نا معاف کر دے، محبوب تو کہے میں معاف کر دینا ہوں۔ ایڈے رہے رعوف الرحیم نے لمبا آئے تے بے شمار، اس آیت کریمہ کوئی بھی آیت ختم نہیں ہوتی جدو دا بیان بندہ کر لگے، تے اینا کو رشتہ ہے میرے کریم آقا دا ساڈے نال، مومن ہو جا۔ وہ فرمایا تواڈے واسطے رحیم ہی مصطفیٰ ہے تے تواڈے واسطے رعوف ہی مصطفیٰ ہے، رافت دی بھی حد کر دیں گے، رحم دی بھی حد کر دیں گے، رحمت اللہ العالمین تواڈے واسطے میں ایدو ہی بنا کے بھیجے نے۔ ہوں جدو ماں بچے نو گھروں کڈ دی ہے کسے کام واسطے، بچہ پاویں بڈھا بھی ہو جائے نا، ماں نے انج سمجھا دی ہے جویں کل دا بچہ ہے، پاویں کنی عمر دا ہوئے، ماں ہمیشہ میری منو یاد ہے ساڈی والدہ آندی ہوندی سی مینوں، وہ باس علی آندی سی، آندی باس علی پھولا پالا ہے انہوں کی پتہ ہی نہیں لگتا، ہر ایک دی ماں انجی، ہر ایک دی ماں، اے ساری دنیا نو سمجھا دے، وہ منو سمجھا دی ہوندی سی، ہر ایک دی ماں انجی۔ ماں جدوں گھروں کڈ دیئے تے کنیاں دعاواں کر دیئے تے نال سمجھا دیئے پتر فلانی گلی نہیں جانا، فلانے محلے نہیں جانا، فلانے نو اچا نہیں کونا، بندہ بڑا بھڑا ہے، بندہ نہیں چنگا، بیٹا اے سودا لینا ہی تے اے نہیں لینا، اے کھانا ہی تے کئی یاری پتر ہے کہ میرے تے مصیبت بن گئی، میں ہن ڈاڑا ہو گیا ماں منینا تے چیز دا وی نہیں پتہ، کئی بدبخت لڑ پیندے نے ماں ماں چھڈ وی، میں ہن انہاں وی نہیں جاندا، لیکن ماں دی محبت اونوں بار بار نہیں، او پھر وی چڑکو، پھر وی پتر آ نہ کھائی، آ کھانا ہی، ایتھے نہ جائیں، ایتھے جانا ہی، اے دے نال نہ لڑی، اے دے نال انج بولی، کیوں ماں جڑی اودی محبت اونوں تنگ کر دیئے، اسی طرح ہی ایدے نالوں کئی گنا زیادہ محبوب کریم صلی اللہ تعالی علیہ وسلم اپنے امتی نو دستے نے، میرے امتی فلان جگہ جانا ہے، فلان نہیں جانا، اے کھانا ہے اے نہیں کھانا، حلال کھانا ہے حرام نہیں کھانا، اپنا کھانا ہے کسی اور دا نہیں کھانا، بھائی چنگی چیز پینی ہے شراب نہیں پینا، ایک ایک چیز دستے نے۔ پھر محبوب کریم کھان پین دا پان دا کپڑیاں دا زندگی دا دن کیویں گزارنا ہے، رات کیویں گزارنی ہے، تواڈی دوپہر کیویں گزرے، تواڈی شام کیویں گزرے، تواڈی صبح کیویں گزرے، تساں گھر کیویں جانا ہے، تساں گھروں کیویں نکلنا ہے، تساں سونا کیویں میں، تساں جاگنا کیویں میں، جدوں بہنا ہے کھان نوں تے بہنا کیویں میں، کھانا ہے تے کیڑے ہاتھ نال کھانا ہے، پینا ہے تے کیویں پینا ہے، ایک ایک چیز کریم آقا صلی اللہ تعالی علیہ وسلم سمجھا دے نے کہ میرا امتی جدو کل ماں دی ہے نا، جدو میرا شام نو میرا بیٹا واپس آوے، یہ دو سمجھا دیئے کہ شام نو جدو میرا بیٹا واپس آوے نا تے صحیح سلامت واپس آ جاوے، اینو کو دشمن تکلیف نہ دے وے، ایکو غلط کھا کے تے ایدی صحت نو نہ کو اثر ہو جاوے، اکلے راہ نہ پول جاوے۔ اس طرح ساڈے محبوب چاہندے نے کہ جدو میرا امتی کل قیامت دے دن میرے تے رب دی بارگاہ چ پیش آئے تے صحیح سلامت پیش ہوئے۔ جس طرح دسیا نا کھان پین دا پان دا سون دا جاگن دا بیٹھن دا اٹھن دا ایک ایک چیز دیویں دسی نا، اس طرح محبوب کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے کچھ لوکاں دے بارے بھی دسیا،
लोगो मेरे उम्मतियो तुहाडा एक ते शैतान दुश्मन है और एक कुछ शैतान इंसान नुमा शैतान भी दुश्मन ने उन्हां कोलों भी बचना है जेड़े तुहाडे ईमान दे दुश्मन ने उन्हां कोलों भी बचना है जेड़े तुहाडे दीन दे दुश्मन ने उन्हां कोलों भी बचना है जेड़े तुहाडी जान दे दुश्मन ने उन्हां कोलों भी बचना है क्योंकि महबूब नू प्यार बड़ा है मुहब्बत बड़ी है इस वास्ते महबूब करीम सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम ने सानू कुछ लोगों का भी दसिया है कि लोगो कुछ लोग इंजदे होणगे बज़ाहर तुहाडे भरा होणगे ਉਹ ਤੁਹਾਡੇ ਉੱਤੋਂ ਬਜ਼ਾਹਰ ਕਹਿਣਗੇ ਅਸੀਂ ਜਾਨਾਂ ਵੀ ਵਾਰਨੇ ਆ ਲੇਕਿਨ ਹਕੀਕਤ ਦੇ ਅੰਦਰ ਫਰਮਾਇਆ ਤੁਹਾਡੇ ਦੁਸ਼ਮਣ ਹੋਣਗੇ ਉਹਨਾਂ ਕੋਲੋਂ ਬਚਣਾ ਜੇ ਹੁਣ ਨਬੀ ਕਰੀਮ ਸੱਲੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਉਹਨਾਂ ਦੀ ਸ਼ਕਲ ਵੀ ਦੱਸੀ ਉਹਨਾਂ ਦੇ ਕੱਪੜੇ ਵੀ ਦੱਸੇ ਉਹਨਾਂ ਦਾ ਕੂਣਾ ਬੋਲਣਾ ਵੀ ਦੱਸਿਆ ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਇਬਾਦਤਾਂ ਵੀ ਦੱਸੀਆਂ ਉਹਨਾਂ ਦੇ ਅਕੀਦੇ ਵੀ ਦੱਸੇ ਅਨ ਇੰਨੀ ਤਫਸੀਲ ਦੇ ਨਾਲ ਕਰੀਮ ਆਕਾ ਨੇ ਦੱਸਿਆ ਤੇ ਕੱਲ ਕਿਆਮਤ ਵਾਲੇ ਦਿਨ ਕੋ ਬੰਦਾ ਆਖੇ ਜੀ ਸਾਨੂੰ ਪਤਾ ਨਹੀਂ ਸੀ ਲੱਗਾ ਅਸੀਂ ਇਸ ਵਾਸਤੇ ਨੇਕ ਸਮਝ ਕੇ ਨਾਲ ਲੱਗ ਗਏ ਸਾਂ ਤੇ ਕਸੂਰ ਕਿਹਦਾ ਕਰੀਮ ਆਕਾ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਦੱਸਿਆ ਫਰਮਾਇਆ ਆਖਰੀ ਦੌਰ ਹੋਵੇਗਾ ਲੋਕਾਂ 'ਚ ਇਖਤਲਾਫ ਪੈਦਾ ਹੋ ਜਾਏਗਾ ਉਸ ਇਖਤਲਾਫ ਦੇ ਕੋਲੋਂ ਫਾਇਦਾ ਉਠਾਉਂਦੇ ਹੋਇਆਂ ਕੁਛ ਲੋਕ ਆਉਣਗੇ ਤੁਸੀਂ ਉਹਨਾਂ ਨੂੰ ਪਹਿਚਾਨਣਾ ਹੈ ਫਰਮਾਇਆ ਉਹ ਕਿਹੋ ਜਿਹਾ ਆਉਣਗੇ ਫਰਮਾਇਆ ਉਹਨਾਂ ਦੇ ਸਿਰਾਂ ਦੇ ਉੱਤੋਂ ਟਿੰਡਾਂ ਆਉਣਗੀਆਂ ਉਹਨਾਂ ਦੇ ਮੱਥਿਆਂ ਦੇ ਉੱਤੇ ਮੈਂ ਇਹ ਬੁਖਾਰੀ ਸ਼ਰੀਫ ਦੀ ਹਦੀਸ ਉਹਨਾਂ ਦੇ ਮੱਥਿਆਂ ਦੇ ਵਿੱਚ ਮਹਿਰਾਬ ਹੋਣਗੇ ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਦਾੜੀਆਂ ਲੰਬੀਆਂ ਹੋਣਗੀਆਂ ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਮੁੱਛਾਂ ਮੁੰਨੀਆਂ ਹੋਣਗੀਆਂ ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਸ਼ਲਵਾਰਾਂ ਉੱਚੀਆਂ ਹੋਣਗੀਆਂ ਮੂੰਹ ਦੇ ਉੱਤੇ ਕੁਰਾਨ ਤੇ ਹਦੀਸ ਹੋਵੇਗਾ ਲੇਕਿਨ ਫਰਮਾਇਆ ਉਹ ਮੇਰੀ ਉਮਤ ਦੇ ਉੱਤੇ ਸ਼ਿਰਕ ਦੇ ਤੀਰ ਚਲਾ ਕੇ ਮੇਰੀ ਉਮਤ ਨੂੰ ਕਤਲ ਕਰਨਗੇ ਤੇ ਦੀਨ ਚੋਂ ਇੰਜ ਨਿਕਲ ਜਾਣਗੇ ਜਿਵੇਂ ਤੀਰ ਆਪਣੇ ਨਿਸ਼ਾਨੇ ਚੋਂ ਨਿਕਲ ਜਾਂਦਾ ਹੈ ਹੁਣ ਦੱਸੋ ਨਬੀ ਕਰੀਮ ਸੱਲੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਕਿਹੜੀ ਚੀਜ਼ ਨਹੀਂ ਦੱਸੀ ਹੱਤਾ ਕਿ ਰੰਗ ਤੱਕ ਦੱਸੇ ਕੱਪੜੇ ਦੱਸੇ ਉਹਨਾਂ ਦੀ ਜ਼ੁਬਾਨਾਂ ਦੱਸੀਆਂ ਉਹਨਾਂ ਦੇ ਅਕੀਦੇ ਦੱਸੇ ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਸ਼ਕਲਾਂ ਦੱਸੀਆਂ ਫਰਮਾਇਆ ਇਹੋ ਜਿਹੇ ਬੰਦੇ ਹੋਣਗੇ ਨਾਂ ਬਦਲ ਕੇ ਆਉਣਗੇ ਉਹਨਾਂ ਦਾ ਆਖਰੀ ਗਰੋਹ ਜਿਹੜਾ ਹੈ ਉਹ ਦਜਾਲ ਦੇ ਨਾਲ ਉੱਠੇਗਾ ਖਬਰਦਾਰ ਉਹਨਾਂ ਕੋਲੋਂ ਬਚਣਾ ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਅਨਹੁ ਦੀ ਰਵਾਇਤ ਹੈ ਸਹੀ ਬੁਖਾਰੀ 'ਚ ਸਹੀ ਮੁਸਲਿਮ 'ਚ ਫਰਮਾਇਆ ਅਗਰ ਮੈਨੂੰ ਅਸਮਾਨ ਤੋਂ ਸੁੱਟਿਆ ਜਾਏ ਤੇ ਮੇਰੇ ਜਿਸਮ ਦੇ ਟੁਕੜੇ ਪਰਿੰਦੇ ਉਚਕ ਲੈਣ ਬੋਟੀ ਮੇਰੇ ਜਿਸਮ ਦੀ ਪਰਿੰਦੇ ਜਿਹੜੇ ਨੇ ਉਹ ਚੁੱਕ ਲੈਣ ਮੈਂ ਉਹਦੇ ਤੋਂ ਇੰਨਾ ਨਹੀਂ ਡਰਦਾ ਜਿੰਨਾ ਇਹਦੇ ਤੋਂ ਡਰਨਾ ਕਿ ਮੈਂ ਨਬੀ ਦੇ ਉੱਤੇ ਝੂਠ ਬੋਲਾਂ ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਦੇ ਨੇ ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਹੈ ਮੁਸਤਫਾ ਕੋਲੋਂ ਸੁਣਿਆ ਜੇ ਮੈਂ ਚੀਜ਼ਾਂ ਮੁਸਤਫਾ ਕੋਲੋਂ ਸੁਣੀਆਂ ਜੇ ਫਰਮਾਇਆ ਲੋਕੋ ਇਹ ਤੁਹਾਡੇ ਦੋਸਤ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦੇ ਇਹ ਤੁਹਾਡੇ ਵੀ ਦੁਸ਼ਮਣ ਨੇ ਤੇ ਨਬੀ ਕਰੀਮ ਨੇ ਕਿਹਾ ਮੇਰੇ ਵੀ ਦੁਸ਼ਮਣ ਨੇ ਇਹ ਮੇਰੀ ਜ਼ਾਤ ਦੇ ਉੱਤੇ ਵੀ ਇਤਰਾਜ਼ ਕਰਨਗੇ ਇਹ ਅਲੀ ਦੇ ਉੱਤੇ ਵੀ ਇਤਰਾਜ਼ ਕਰਨਗੇ ਤੇ ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁ ਨੂੰ ਇਹਨਾਂ ਲੋਕਾਂ ਨੇ ਮੁਸ਼ਰਿਕ ਕਿਹਾ ਜੋ ਕਤਲ ਕੀਤਾ ਜਿਸ ਸ਼ਖਸ ਨੇ ਕਤਲ ਕੀਤਾ ਅਬਦੁਰਮਾਨ ਇਬਨ ਮੁਲਜਮ ਇਹ ਤੇ ਨਹੀਂ ਕਿ ਕਾਫਰ ਸੀ ਉੱਤੇ ਹਾਫਜ਼ ਕੁਰਾਨ ਸੀ ਉੱਤੇ ਬੜਾ ਜ਼ਿਕਰ ਕਰਨ ਵਾਲਾ ਬੜੀਆਂ ਨਮਾਜ਼ਾਂ ਪੜ੍ਹਨ ਵਾਲਾ ਸੀ ਜਦੋਂ ਕਤਲ ਕੀਤਾ ਹਾਲਾਂ ਮੁਸਤਫਾ ਕਰੀਮ ਨੇ ਪਹਿਲੇ ਫਰਮਾਇਆ ਸੀ ਅਲੀ ਦੁਨੀਆਂ ਦੇ ਦੋ ਸ਼ਖਸ ਬਦਤਰੀਨ ਸ਼ਖਸ ਨੇ ਇੱਕ ਜਿਹਨੇ ਸਾਲੇ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਦੀ ਉਂਟਣੀ ਦੀਆਂ ਕੂੰਚਾਂ ਕੱਟੀਆਂ ਤੇ ਇੱਕ ਜਿਹੜਾ ਤੇਰੀ ਕੰਨ ਪੱਟੀ ਦੇ ਉੱਤੇ ਤਲਵਾਰ ਮਾਰੇਗਾ ਤੇ ਤੇਰੀ ਦਾੜੀ ਨੂੰ ਖੂਨ ਦੇ ਨਾਲ ਭਰ ਦੇਵੇਗਾ ਜਦੋਂ ਇਹਦੇ ਹੱਥ ਕੱਟੇਗਾ ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਨੇ ਫਰਮਾਇਆ ਜੇ ਮੈਂ ਸ਼ਹੀਦ ਹੋ ਗਿਆ ਜੇ ਮੈਂ ਜ਼ਿੰਦਾ ਰਿਹਾ ਤੇ ਮੈਂ ਇਹਦੀ ਸਜ਼ਾ ਖੁਦ ਤਜਵੀਜ਼ ਕਰਾਂਗਾ ਖਬਰਦਾਰ ਮੇਰੇ ਇਸ ਫੈਸਲੇ ਦੇ ਪੂਰੇ ਹੋਣ ਤੋਂ ਪਹਿਲਾਂ ਇਹਨੂੰ ਕੋਈ ਕੁਛ ਨਾ ਆਖੇ ਸ਼ਹੀਦ ਹੋ ਗਿਆ ਤੇ ਕਿਸਾਸ ਲਿਆ ਜੇ ਜ਼ਿੰਦਾ ਰਿਹਾ ਤੇ ਮੈਂ ਖੁਦ ਫੈਸਲਾ ਕਰਾਂਗਾ ਮੌਲਾ ਅਲੀ ਸ਼ਹੀਦ ਹੋ ਗਏ ਇਹਦੇ ਹੱਥ ਕੱਟੇ ਗਏ ਇਹਦੇ ਪੈਰ ਕੱਟੇ ਗਏ ਖਾਮੋਸ਼ ਉਫ ਤੱਕ ਨਹੀਂ ਕੀਤੀ ਇਹ ਸ਼ਖਸ ਨੇ ਜਦੋਂ ਜ਼ੁਬਾਨ ਕੱਟਣ ਲੱਗੇ ਨਾ ਤੇ ਚੀਖਣ ਲੱਗ ਪਿਆ ਲੋਕਾਂ ਕਿਹਾ ਤੇਰੇ ਹੱਥ ਕੱਟੇ ਗਏ ਤੇਰੇ ਪਾਉਂ ਕੱਟੇ ਗਏ ਤੇ ਤੂੰ ਉਫ ਤੱਕ ਨਹੀਂ ਕੀਤੀ ਜ਼ਬਾਨ ਕੱਟਣ ਲੱਗਿਆ ਤੇ ਰੋਣ ਲੱਗ ਪਿਆ ਚੀਖਾ ਆਖਣ ਲੱਗਾ ਜੀ ਮੈਂ ਜ਼ਬਾਨ ਦੇ ਨਾਲ ਰੱਬ ਦਾ ਜ਼ਿਕਰ ਕਰਨਾ ਮਾਜ਼ਨ ਅਸਤਗਫਿਰੁੱਲਾ
زبان دے نال، یعنی اینا ذکر کردا ہے کہ مولا علی نے مشرک کہہ کے قتل کر دیتا. کتنے ہی صحابہ نے جنہاں نو قتل کیتا تے کی کہہ کے کیتا، اے مشرک نے. حضرت علی مشرک، حضرت میرے معاویہ مشرک، حضرت عمر بن عاص مشرک، حضرت سیدنا ابو موسیٰ شریف مشرک، حضرت یاسر بن عمار مشرک، حضرت عبداللہ ابن عمر مشرک، حضرت سیدنا عثمان غنی مشرک، حضرت عبداللہ ابن عباس مشرک رضی اللہ تعالی عنہ. جیڑا صحابی ہے مشرک کی کر دینے ہوئے. نبی کریم نے فرمایا ترمذی دی حدیث ہے، مسند امام احمد دی ہے، مسند ابی یعلا دی ہے. اس طریقے نہ بے شمار محدثین نے نقل کیتا ہے با سند صحیح. حضرت ابو امامہ رضی اللہ تعالیٰ فرمایا الخوارج کلاب النار، خارجی جہنم دے کتے نے. کی کرتے سا انیاں سید عیسیٰ نے کہ جہنم دے کتے نے کی کرتے سا؟ یاریاں دیندے سن، ملادہ منادے سن، یا رسول اللہ مدد آندے ہن، یا غوث اللہ مدد آندے ہن، کی کرتے سن؟ آج تو اسی سننے جڑے آخ مشرک وہ جہنمی ہیں. پوچھو بے خارجی کی کرتے کی سن؟ نبی کریم نے فرمایا اینیاں نماز پڑھن گے تسی آخو گے یار یہی نمازی نے، ساڈیاں تو کچھ بھی نہیں. انہیں روزے رکھن گے تسی صحابہ نو بیان دینے تسی آخو گے ساڈے تے روزے انہاں دے سامنے کچھ بھی نہیں. قرآن انج پڑھن گے صحیح مسلم دی، صحیح مسلم شریف دی حدیث ہے، یا تلونا کتاب اللہ لئی نن وقت، یعنی انج رتب و لئی نا انج قرآن پڑھن گے کہ جویں انج پانی منہ وچ جاندا ہے. آسان سونا لوگ اشکار اٹھن گے، ایڈیاں سونیاں آوازاں ہون گیاں. لیکن فرمایا خبردار اے لاج جاوید و حناجرا ہم ہنجرا کہندے نے، اج تھو گلا تے اے منہ دی ہڈی ملدی ہے نا حصہ، اینو آندے نے ہنجرا. اے دے تھلے قرآن نہیں جائے گا. انہاں دیاں شکلاں انساناں جیسیاں، انہاں دے دل بھیڑیے جیسے، دل ایڈے سخت، شکلاں تواڈی طرح لگن گے کہ مومن ہی نے. لیکن دل فرمایا فرمایا مومناں نوں قتل کرن گے، تے قتل کرن لگیا نہ بچیاں نوں ویکھن گے، نہ عورتاں نوں ویکھن گے، نہ بزرگاں نوں ویکھن گے. ایک ایک سر واقعہ پیش کر کے ختم کرنا. حضرت سیدنا عبداللہ بن خباب رضی اللہ تعالی صحابی رسول نے، خباب بن ندی رضی اللہ بہت مشہور صحابی نے، جڑے معزز صحابہ دے اندر جنہاں نوں کافراں نے بڑی تکلیف دتی سی، جنہاں نے ابو جہل ابو لہب نے مکے چ بڑی تکلیفاں دتیاں نا، حضرت بلال انہاں دے چنے، حضرت خباب انہاں دے چنے، حضرت زنیرہ انہاں چنے، عمار ابن یاسر انہاں دے اندر نے، حضرت یاسر سمیہ انہاں دے اندر نے. اے وہ صحابہ نے کہ جنہاں دیاں اینا کو جنہاں نوں تکلیفاں دتیاں گئیاں ہن کہ کسے پتھر نوں وی اینیاں دتیاں جان تے پتھر وی جڑا وہ پس جائے. انہاں چ خباب نے رضی اللہ تعالی انہاں دے سر دے اتے نا کھوپڑی نہیں سی ہوندی، مگد نظر آندا سی، اے پیچھے کمر دے اتے ماس نہیں سی ہوندا، پسنیاں نظر آندیاں سن. اے جدے غلام سن نا وہ عورت لواراں دا کام کر دی سی، اے جڑے نہیں مراندے اے لوہے دے اوزار، تے جدوں او اے وی او دے غلام سن تے اے کام کر دے سن. پٹھی دے وچ جدوں لویا گرم ہو جاندا ہی نا لال ہو جاندا سی، تے وہ سنی دے نال پھڑ کے تے لویا دے سر تے رکھ دیندی سی. کدی انہاں نوں لٹا کے جدوں سرخ ہو جانا لویا تے پھڑ کے تے انہاں دی کمر دے اتے رکھ جانا. ایک دن حضرت امیر المومنین سیدنا فاروق اعظم نے آکھیا بلال ایتھے میرے نال بہو، تیرے تے بڑی تینوں تکلیفاں پہنچائیاں نے. تے حضرت خباب نے عرض کیتی اے امیر المومنین کیا ساڈے تے تکلیفاں نہیں؟ آواز ماما اتارے نا آخیا جرا ساڈا سر تے ویکھو، سر تے کھوپڑی نہیں سی، وال نہیں سن، مگز نظر آؤں سی، کمیز چکی تے آخیا جرا ساڈا لک تے ویکھو، تے اوتھے جلد کو نہیں سی، پسنیاں نظر آؤں سن. صحابہ دے نال انج ہویا تے انہاں صحابہ نوں کی کیتا؟ یہ بھی مشرک ہو گیا ماشاء اللہ. حضرت عبداللہ بن خباب رضی اللہ تعالی یہ آ رہا سن، نال انہاں دی بیوی سی، راج خارجیاں نے پھڑ لیا. کون ہے تو؟ میں نبی کریم دا صحابی ہاں. نہیں تو تے مشرک ہے. میں کیڑا شرک کیتا ہے؟ تو علی نو ماننا ہے تے علی نے تحکیم نو منیا ہے،
تحکیم حکم بنا لیا سی صلح کرنے واسطے انہاں آکھیا جی قران کریم دے اللہ ان الحکم الا للہ حکم تے صرف اللہ ہے تساں غیر اللہ نو بنا لیا لہذا تسی تے دارا سان تو خار ہے تے جڑا جڑا نال ہے او وی خار ہے فرمایا نہیں میرے تے اللہ دے رسول راضی ہو گئے سن آکھیا اچھا پھر کوئی حدیث سنا حضرت اقبام نے وہی حدیث پڑھی جڑی میں ہوں تمہیں پہلے سنائی ہے یہی حدیث پڑھی انج دے لوگ ہون گے انج کرن گے مسلماناں نو قتل کرن گے لوکاں نو مشرک با گل گل دے اوتے مشرک کہن گے کافر کہن گے انہاں آکھیا جی یہ دا مطلب تو تے حدیث ساڈے تے پھیلانا ہے نہیں میں تے جویں مصطفیٰ کو سنی ہے اوے میں تانوں سنانا پیا میں مصطفیٰ دے تے جھوٹ نہیں بولدا میں کریم آقا کولو انج ہی سنیا اگے آکھیا میرے محبوب نے آکھیا سی کہ عبداللہ اگر کدی تیرے تے ایسا وقت آئے تے قاتل نہیں بننا مقتول بن جانا ہے کسے نو قتل نہیں کرنا قتل ہو جانا ہے انہاں کہا ٹھیک ہے پھر اسی جڑی تو دیسنا یہ تے عمل کر کے نا تے تینوں مقتول کرنے آ تینوں قتل کرنے آ نہر دے کنارے تے لے گئے تے انہاں نو قتل کیویں کیتا جویں بکرے نو ذبح کیتا جاندا ہے انج ذبح کیتا ویکھ لو اج دے خارجی کی کرتے ذبح کیتا جنہاں خون ویکھیا نا اوندے نے حد نگاہ تک نہر دے اندر جتھے خون گیا اساں ویکھیا پانی خون دے اتے غالب نہیں آیا ملیا نہیں حالاں تھوڑی دیر بعد پانی خون ایک ہو جاندے فرائن نہیں وہ جتھوں تک نظر آیا نہر دے پانی نے اس خون نو چھیڑیا نہیں پھر انہاں دی بیوی نو پھڑیا تے بیوی نے آکھیا کو خدا دا خوف کرو میں حاملہ ہاں او دا پیر چاک کیتا او چو بچہ کڈیا بچے نو ذبح کیتا پھر اس عورت نو ذبح کیتا فرمایا اے لوگ مومناں نو قتل کرن گے مومناں نو قتل کرن گے تے بت پرستاں نو چھڑ دیں گے ایک صحابی دے کر بچہ پیدا ہویا او بچہ مصطفیٰ کریم دی بارگاہ چلایا گیا یا رسول اللہ دعا کر دے میرے آقا نے جو دے سر تے ہاتھ رکھ کے دعا کی تھی تے جنوں سر تو ہاتھ چکیا نا تے جتھے ہاتھ سی اتھوں نور نکلن لگ پیا او جدوں بچہ جوان ہویا تے اونی دیر نوں خارجیاں دا دور آ گیا او بچہ خارجیاں دے نال نیک سمجھ کے مجاہد سمجھ کے دین دا خادم سمجھ کے نمازی سمجھ کے قاری قرآن سمجھ کے نال لگ گیا او نال لگا تے او جڑے جنہاں والاں چوں نور نکلدا سی او وال ڈگ پئے وہ باپ نے وہ بھی سادی سن باپ نے وال سنبھال لے انہوں سے بڑا سمجھایا کہ ویکھتے صحیح اللہ دے نبی دی برکت چلی گئی ہے وہ آدھے ہن برکت النبی اس حصے آدھے ہن برکت النبی یہ اللہ دے نبی دی برکت ہے انہوں آخیا تیرے کو اللہ دے نبی دی برکت چلی گئی ہے تو غلط کرنا پہلے تو ڈٹیا رہا نہیں نہیں میں تو دین دی خاطر سب کوئی کرنا پیا میں تو اسلام دی خاطر سب کوئی کرنا پیا لیکن جدو رب نے انہوں ہدایت دیتی چونکہ مصطفیٰ دی دعا سی رب نے ہدایت دیتی واپس توبہ کیتی جدن توبہ کیتی وہ پھر نور شروع ہو گیا مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم کئیاں ماواں نالوں زیادہ پیار کرتے ہیں جو سانو بچاندے نے لوکو ایتھوں بھی بچنا ہے ایتھوں بھی بچنا ہے ایدے کولوں بھی بچنا ہے ایدے کولوں بھی انہیں یہ مختصر وقت میں اے چند نشانیاں دسیاں نے عقیدے پھر کدی صحیح کہ وہ شفاعت دے منکر ہوں گے اور امام مالک نے نقل کیتا کہ زور دی اذان دین گے تو لوگ پوچھن گے اجے سورج ٹلیا بھی ہے کہ نہیں ایڈی چھتی دین گے یہ موتا امام مالک دے اندر موجود ہے رایا وہ طلاق حیض دی طلاق نو طلاق نہیں منن گے مسلمانوں نو قتل یہ ساری چیزاں نبی کریم صلی اللہ علیہ وسلم نے دسیاں نے ہن کل کوئی آ کے کہ یا رسول اللہ سانو پتہ نہیں سی اسی تے انہاں نو دیندار سمجھ کے نال لگ گئے اسی تے انہاں نو اچھے مومن سمجھ کے نال لگ گئے مجاہد سمجھ کے نال لگ گئے اسی تے انہاں نو سمجھیا کہ نمازی بڑے نے ادوں نال لگ گئے قاری بڑے نے ادوں نال لگ گئے سانو پتہ نہیں سی تے یاد رکھو اج دی گل کل قیامت دے روز مصطفیٰ کریم دی بارگاہ دے اندر کوئی بہانہ نہیں چلے گا اسی تہانوں دسنے پہ کہ لوگوں اے کریم آقا نے صحیح حدیثاں نے اے کریم آقا نے شکلاں دسیاں نے اپنے ارد گرد ویکھو اپنے رشتے داراں چ ویکھو اپنے دوست احباب چ ویکھو اے شکل والا تہاڈا کوئی دوست نہیں
ਇਹ ਸ਼ਕਲ ਵਾਲਾ ਤੁਹਾਡਾ ਕੋਈ ਯਾਰ ਤੇ ਨਹੀਂ, ਇਹ ਸ਼ਕਲ ਵਾਲਾ ਤੁਹਾਡਾ ਕੋਈ ਰਿਸ਼ਤੇਦਾਰ ਤੇ ਨਹੀਂ। ਮਸਾਜਦ ਦੇ ਚ ਵੇਖੋ ਜਿਹੜੀਆਂ ਚੀਜ਼ਾਂ ਕਰੀਮ ਆਕਾ ਨੇ ਸਾਨੂੰ ਦੱਸੀਆਂ ਨੇ, ਕਿਸੇ ਕਿਸੇ ਸਾਡੇ ਦਿਲ ਚ ਉਹਨਾਂ ਵਾਸਤੇ ਮੁਹੱਬਤ ਤੇ ਨਹੀਂ, ਉਹਨਾਂ ਨਾਲ ਕੋਈ ਅਕੀਦਤ ਤੇ ਨਹੀਂ, ਉਹਨਾਂ ਦੇ ਨਾਲ ਕੋਈ ਰਿਸ਼ਤਾ ਨਾਤਾ ਤੇ ਨਹੀਂ। ਅਗਰ ਨਹੀਂ ਤੇ ਰੱਬ ਦਾ ਸ਼ੁਕਰ ਅਦਾ ਕਰੋ, ਅਗਰ ਹੈ ਵੇ ਤੇ ਤੁਹਾਡੇ ਵਾਸਤੇ ਲਮਾ ਫਿਕਰੀਆ ਏ। ਸੋਚੋ ਕਿ ਕੱਲ ਕਿਆਮਤ ਦੇ ਰੋਜ਼ ਅਸਾਂ ਕਰੀਮ ਆਕਾ ਦੀ ਬਾਰਗਾਹ ਜਾਣਾ, ਉਹਨਾਂ ਦੀ ਸ਼ਫਾਤ ਲੈਣੀ ਹੈ, ਅਸੀਂ ਕਰੀਮ ਆਕਾ ਦੀ ਬਾਰਗਾਹ ਚ ਅਰਜ਼ ਕਰ ਸਕੀਏ, ਯਾ ਰਸੂਲਲਾ ਜਿਹੜੇ ਜਿਹੜੇ ਤੁਸੀਂ ਦੁਸ਼ਮਣ ਦੱਸੇ ਸਨ ਅਸਾਂ ਪਹਿਚਾਣ ਲਿਆ ਸੀ, ਅਸੀਂ ਉਹਨਾਂ ਦੁਸ਼ਮਣਾਂ ਦੇ ਕੋਲ ਨਹੀਂ ਗਏ, ਅਸੀਂ ਤੁਹਾਡੇ ਗੁਲਾਮਾਂ ਦੇ ਨਾਲ ਰਹੇ। ਅੱਜ ਇਸ ਦੌਰ ਦੇ ਅੰਦਰ ਉਲਮਾਏ ਹੱਕ ਅਹਿਲੇ ਸੁਨਨਤ ਦਾ ਸਾਥ ਦੇਣਾ, ਸੱਚੇ ਪੀਰ, ਹਰ ਪੀਰ ਵੀ ਨਹੀਂ, ਅੱਜ ਕੱਲ੍ਹ ਪੀਰ ਵੀ ਤੁਸੀਂ ਵੇਂਦੇ ਹੋ, ਸ਼ਰਾਬਾਂ ਪੀਣ ਵਾਲੇ, ਭੰਗਾਂ ਪੀਣ ਵਾਲੇ, ਨਮਾਜ਼ਾਂ ਦੀ ਬੇਅਦਬੀ ਕਰਨ ਵਾਲੇ, ਦੀਨੇ ਇਸਲਾਮ ਦੇ ਨਾਲ ਮਜ਼ਾਕ ਕਰਨ ਵਾਲੇ, ਐਸੇ ਪੀਰਾਂ ਕੋਲੋਂ ਵੀ ਬਚੋ। ਇਹ ਸੁਣੀ ਨਹੀਂ ਜੇ, ਯਾਦ ਰੱਖੋ ਇਹ ਇੱਕ ਅਲੱਗ ਫਿਰਕਾ ਹੈ। ਉਹਨਾਂ ਨੂੰ ਤੁਸੀਂ ਪੁੱਛੋ ਅਹਿਲੇ ਸੁਨਨਤ ਕਿਉਂ ਹੋ, ਉਹ ਆਉਂਦੇ ਨੇ ਸਾਡਾ ਕੋਈ ਮਜ਼ਹਬ ਨਹੀਂ, ਇਹ ਮੌਲਵੀਆਂ ਦੇ ਫਿਰਕੇ ਨੇ। ਐਸੇ ਪੀਰਾਂ ਕੋਲੋਂ ਬਚੋ ਜਿਹੜੇ ਤੁਹਾਨੂੰ ਮੁਸਤਫਾ ਕਰੀਮ ਕੋਲੋਂ ਦੂਰ ਲੈ ਜਾਣ, ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਸੁਨਤਾਂ ਕੋਲੋਂ ਦੂਰ ਲੈ ਜਾਣ, ਉਹਨਾਂ ਦੇ ਤਰੀਕੇ ਕੋਲੋਂ ਦੂਰ ਲੈ ਜਾਣ। ਐਸੇ ਮੌਲਵੀਆਂ ਕੋਲੋਂ ਬਚੋ ਜਿਹੜੇ ਤੁਹਾਡੇ ਦਿਲਾਂ ਦੇ ਚੋਂ ਮਹਿਬੂਬੇ ਕਰੀਮ ਦੀ ਮੁਹੱਬਤ ਕੱਢ ਦੇਣ। ਕਿਸੇ ਬੜੀ ਪਿਆਰੀ ਗੱਲ ਕੀਤੀ, ਉਹਨੇ ਆਖਿਆ ਕਿਵੇਂ ਪਤਾ ਲੱਗੇ, ਕਿਸੇ ਪੁੱਛਿਆ ਕਿਵੇਂ ਪਤਾ ਲੱਗੇ ਆਹ ਫਿਰਕਾ ਸੱਚਾ ਹੈ ਆਹ ਗਲਤ ਹੈ। ਉਹਨੇ ਆਖਿਆ ਅੱਲਾਹ ਦੇ ਬੰਦੇ ਨੇ ਵੀ ਉਸ ਫਿਰਕੇ ਸ਼ਾਮਿਲ ਹੋ ਕੇ ਜੇ ਤੇ ਤੇਰੇ ਦਿਲ ਚ ਮੁਹੱਬਤ ਰਸੂਲ ਵੱਧ ਜਾਏ ਤੇ ਸਮਝੀ ਸੱਚਾ ਹੈ, ਤੇ ਜੇ ਮੁਹੱਬਤ ਰਸੂਲ ਹੌਲੀ ਹੌਲੀ ਘਟਣ ਲੱਗ ਪਏ, ਭਾਵੇਂ ਉਹ ਰੱਬ ਦੀ ਤੌਹੀਦ ਦੇ ਨਾਂ ਤੇ ਘਟਣ ਲੱਗ ਪਏ, ਭਾਵੇਂ ਉਹ ਕੁਰਾਨ ਦੇ ਨਾਂ ਤੇ ਘਟਣ ਲੱਗ ਪਏ, ਭਾਵੇਂ ਕਿਸੇ ਹੋਰ ਦੇ ਨਾਂ ਤੇ ਘਟਣ ਲੱਗ ਪਏ, ਤੇ ਉਹਨੇ ਆਖਿਆ ਫਿਰ ਸਮਝੀ ਕਿ ਉਹ ਸੱਚਾ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦਾ। ਸੱਚਾ ਉਹ ਹੀ ਹੈ ਜਿਹਦੇ ਨਾਲ ਤੂੰ ਲੱਗ ਕੇ ਮਹਿਬੂਬ ਦੇ ਕਰੀਬ ਹੋ ਜਾਵੇਂ। ਐਸੇ ਪੀਰ ਵੀ ਵੇਖੋ, ਐਸੇ ਮੌਲ ਵੀ ਵੇਖੋ ਜਿਹੜੇ ਮੁਸਤਫਾ ਕਰੀਮ ਦੇ ਦੀਨ ਨਾਲ ਮਜ਼ਾਕ ਕਰਨ, ਉਹਨਾਂ ਪੀਰਾਂ ਕੋਲੋਂ ਬਚੋ ਜਿਹੜੇ ਮੁਸਤਫਾ ਕਰੀਮ ਦੀ ਇੱਜ਼ਤਾਂ ਨਾਲ ਖੇਡਣ, ਉਹਨਾਂ ਮੌਲਵੀਆਂ ਕੋਲੋਂ ਬਚੋ। ਔਰ ਮਸਲਕ ਹੱਕ ਅਹਲੇ ਸੁਨਨਤ ਵਾ ਜਮਾਤ ਦੇ ਉੱਤੇ ਕਾਇਮੋ ਦਾਇਮ ਰਵੋ, ਜ਼ਿੰਦਾ ਰਹੀਏ ਤੇ ਮਸਲਕ ਹੱਕ ਅਹਲੇ ਸੁਨਨਤ ਦੇ ਉੱਤੇ, ਮੌਤ ਆਏ ਤੇ ਮਸਲਕ ਹੱਕ ਅਹਲੇ ਸੁਨਨਤ ਦੇ ਉੱਤੇ। ਅੱਲਾ ਇਹਨਾਂ ਸੱਚਿਆਂ ਵਲੀਆਂ ਨੂੰ ਵੀ ਜ਼ਿੰਦਾ ਰੱਖੇ ਤੇ ਅੱਲਾ ਇਹਨਾਂ ਵਲੀਆਂ ਦੇ ਖੁਦਾਮ ਅਹਿਲੇ ਸੁਨਨਤ ਦੇ ਉਲਮਾਏ ਹੱਕ ਨੂੰ ਵੀ ਤਰੋ ਤਾਜ਼ਾ ਰੱਖੇ, ਜ਼ਿੰਦਾ ਰੱਖੇ, ਤੇ ਕੱਲ ਕਿਆਮਤ ਦੇ ਰੋਜ਼ ਮੁਸਤਫਾ ਕਰੀਮ ਦੀ ਬਾਰਗਾਹ ਦੇ ਅੰਦਰ ਜਾਈਏ ਤੇ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਹੀ ਜਾਈਏ, ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ ਬੜੀ ਸਰਦੀ ਹੁੰਦੀ ਸੀ ਪਰ ਅਸੀਂ ਫਿਰ ਵੀ ਸਾਰੀ ਸਾਰੀ ਰਾਤ ਤੁਹਾਡੀਆਂ ਮਹਿਫਲਾਂ ਪੈ ਸਜਾਉਂਦੇ ਹੁੰਦੇ ਸੀ, ਫਿਰ ਵੀ ਅਸੀਂ ਸਾਰੀ ਸਾਰੀ ਰਾਤ ਤੁਹਾਡੀਆਂ ਨਾਤਾਂ ਸੁਣਦੇ ਹੁੰਦੇ ਸਾਂ, ਤੁਹਾਡੀਆਂ ਨਾਤਾਂ ਬੋਲਦੇ ਹੁੰਦੇ ਸਾਂ, ਤੁਹਾਡਾ ਜ਼ਿਕਰ ਗਲੀਆਂ ਤੇ ਬਾਜ਼ਾਰਾਂ ਦੇ ਅੰਦਰ ਕਰਦੇ ਹੁੰਦੇ ਸਾਂ। ਸਾਡਾ ਕੋਈ ਦਿਮਾਗ ਤੇ ਪਾਗਲ ਨਹੀਂ ਨਾ ਕਿ ਇੰਨੀ ਸਰਦੀ ਦੇ ਅੰਦਰ ਇਹ ਸਾਰੇ ਗਲੀਆਂ ਬਾਜ਼ਾਰ ਸਜਾਉਂਦੇ ਹਾਂ, ਕਿਉਂ ਪੈ ਸਜਾਉਂਦੇ ਹਾਂ? ਅਸੀਂ ਕਿਸੇ ਦੁਨੀਆਦਾਰ ਕੋਲੋਂ, ਕੋਈ ਸਿਆਸਤਦਾਨ ਕੋਲੋਂ ਤੇ ਨਹੀਂ ਨਾ ਅਸਾਂ ਕੋਈ ਲੈਣਾ, ਅਸੀਂ ਤੇ ਏਦੋਂ ਪੈ ਸਜਾਉਂਦੇ ਹਾਂ ਕਿ ਆ ਗਿਆ ਵੋ ਨੂਰ ਵਾਲਾ ਜਿਸ ਕਾ ਸਾਰਾ। ਨਬੀ ਆਏ, ਆਕਾ ਆਏ ਤੇ ਸੱਜ ਗਏ ਨੇ ਗਲੀਆਂ ਬਾਜ਼ਾਰ, ਸੁਭਾਨ, ਸਾਰੀਆਂ ਨਿਸਬਤਾਂ ਆਕਾ ਨਾਲ ਨੇ। ਦੁਆ ਕਰੋ ਅੱਲਾ ਜ਼ਿੰਦਾ ਰੱਖੇ ਤੇ ਆਕਾ ਦੀ ਨਿਸਬਤਾਂ ਦੇ ਨਾਲ ਜ਼ਿੰਦਾ ਰੱਖੇ, ਉਹਨਾਂ ਦੀ ਗੁਲਾਮੀ ਦੇ ਉੱਤੇ ਜ਼ਿੰਦਾ ਰੱਖੇ। ਆਖਰੀ ਬਾਤ ਅਰਜ਼ ਕਰਨਾ ਕਿ ਇਹਨਾਂ ਮਿਲਾਦਾਂ ਦੇ ਫਾਇਦੇ ਇਹ ਨਜ਼ਰ ਆਉਣੇ ਚਾਹੀਦੇ ਨੇ। ਦਰਖਤ ਨੂੰ ਪਾਣੀ ਦੇਈਏ ਤੇ ਫਿਰ ਵੀ ਸੁੱਕਦਾ ਜਾਵੇ ਤੇ ਇਹਦਾ ਮਤਲਬ ਪਾਣੀ ਦੇ ਵਿੱਚ ਕੋਈ ਕਮੀ ਨਹੀਂ। ਇਹਨਾਂ ਮਿਲਾਦਾਂ ਦੇ ਫਾਇਦੇ ਨਜ਼ਰ ਆਉਣੇ ਚਾਹੀਦੇ ਨੇ, ਜਿਵੇਂ ਅੱਜ ਮਸਜਿਦ ਭਰੀ ਹੈ, ਨਮਾਜ਼ਾਂ ਦੇ ਵਕਤ ਵੀ ਇੰਝ ਹੀ ਭਰੀ ਹੋਣੀ ਚਾਹੀਦੀ। ਦੂਸਰਾ ਇਹ ਵੇ ਕਿ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰੋ ਜ਼ਿਆਦਾ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ ਹਰ ਰੋਜ਼ ਨਬੀ ਕਰੀਮ ਦੇ ਉੱਤੇ ਦਰੂਦ ਸਲਾਮ ਪੜਿਆ ਕਰੋ। ਟੁਰਦੇ ਫਿਰਦੇ, ਚੱਲਦੇ ਫਿਰਦੇ, ਇੱਕ ਤਾਂ ਇਹਦੇ ਬੜੇ ਫਾਇਦੇ ਨੇ, ਇੱਕ ਤਾਂ ਫਾਇਦਾ ਕਿ ਵਜ਼ੂ ਨਾਲ ਰਵੋ ਕਰੋਗੇ, ਔਰ ਨਬੀ ਕਰੀਮ ਨੇ ਕਿਹਾ ਮੂਮਿਨ ਵਜ਼ੂ ਨਾਲ ਰਹਿ ਸਕਦਾ, ਦੂਜਾ ਬੰਦਾ ਵਜ਼ੂ ਨਾਲ ਨਹੀਂ ਰਹਿ ਸਕਦਾ। ਫਰਮਾਇਆ ਮਦਾਮਤ ਵਜ਼ੂ ਦੇ ਉੱਤੇ ਸਿਰਫ ਮੂਮਿਨ ਕਰ ਸਕਦਾ, ਬੇਈਮਾਨ ਮੁਨਾਫਕ ਵਜ਼ੂ ਤੇ ਮਦਾਮਤ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦਾ। ਨਾਲੇ ਤੇ ਮਦਾਮਤ ਕਰੋਗੇ, ਦਰੂਦ ਪੜ੍ਹਨਾ ਹੋਏਗਾ ਤਾਂ ਆਖੋ ਯਾਰ ਵਜ਼ੂ ਹੋਣਾ ਚਾਹੀਦਾ, ਸਾਰਾ ਦਿਨ ਵਜ਼ੂ ਨਾਲ ਟੁਰੋਗੇ ਤੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਅੱਲਾ ਬਰਕਤਾਂ ਪਾਏਗਾ। ਤੇ ਕੰਮ ਅਜ਼ ਕੰਮ ਅੱਜ ਤੋਂ ਬਾਅਦ ਵਾਅਦਾ ਕਰੋ ਕਿ ਕੰਮ ਅਜ਼ ਕੰਮ ਹਰ ਬੰਦਾ 313 ਵਾਰੀ ਮਹਬੂਬ ਉੱਤੇ ਦਰੂਦ ਸਲਾਮ ਪੜ੍ਹੇ ਕਰੇਗਾ। ਪੜੋਗੇ
ਉਹ ਲੰਮਾ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਤੇ ਸਲਾਤੋ ਅਸਲਾਮ ਅਲੈਕਾ ਯਾ ਰਸੂਲਲਾ ਦੱਸਾਂ 15 ਮਿੰਟਾਂ ਹੀ ਤੁਹਾਡਾ 313 ਵਾਰ ਹੋ ਜਾਣਾ ਕਰਨਾ ਫਿਰ ਤੁਹਾਡਾ ਦਿਲ ਕਰਨਾ ਹੋਰ ਪੜ੍ਹਾਂ ਹੋਰ ਪੜ੍ਹਾਂ ਕਿਉਂਕਿ ਮਹਬੂਬ ਦਰੂਦ ਮਹਬੂਬ ਦੇ ਕਰੀਬ ਕਰ ਦਿੰਦਾ ਨਾ ਤੇ ਜੋ ਜਿਉਂ ਕੁਰਬ ਹੋਵੇਗਾ ਨਾ ਫਿਰ ਤੁਸੀਂ ਹੋਰ ਪੜ੍ਹੋਗੇ ਤੇ ਜਦੋਂ ਫਿਰ ਕਿਆਮਤ ਵਾਲੇ ਦਿਨ ਲੱਖਾਂ ਕਰੋੜਾਂ ਦੀ ਤਾਦਾਦ ਵਿੱਚ ਦਰੂਦ ਦਾ ਨੂਰ ਸਾਹਮਣੇ ਹੋਵੇਗਾ ਤੇ ਫਿਰ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਰਜ਼ਾਬ ਪੁਲ ਸੇ ਵਜਦ ਕਰਤੇ ਗੁਜ਼ਰੀਏ ਕਿ ਹੈ ਰੱਬੇ ਸੱਲਿਮ ਸਦਾਏ ਮੁਹੰਮਦ ਸੁਣੀ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਵਜਦ ਕਰਦੇ ਆ ਗੁਜ਼ਰ ਜਾਣਗੇ ਔਰ ਕਿਸੇ ਨੂੰ ਪਤਾ ਵੀ ਨਹੀਂ ਲੱਗੇਗਾ ਇਸ ਵਾਸਤੇ ਦੁਆ ਕਰੋ ਅੱਲਾ ਇਹਨਾਂ ਬਜ਼ੁਰਗਾਂ ਦਾ ਸਾਇਆ ਕਾਇਮ ਰੱਖੇ ਤੇ ਸਾਨੂੰ ਸੁਣੀ ਰੱਖੇ ਤੇ ਇਸ ਦੁਆ ਤੇ ਮੈਂ ਇਜਾਜ਼ਤ ਚਾਹਾਂਗਾ ਕਿ ਮੈਂ ਉਹ ਸੁਣੀ ਹੂੰ ਜਮੀਲੇ ਕਾਦਰੀ ਮਰਨੇ ਕੇ ਬਾਅਦ ਮੇਰਾ ਲਾਸ਼ਾ ਵੀ ਕਹੇਗਾ ਅਸਲਾਤੋ ਵਸਲਾਮ ਵਮਾ ਅਲੈਯਾ ਇਲਾ ਅਲ ਬਲਾਗੁਲ ਮੁਬੀਨ।